ٻڌايو. آقا صلّي اللّٰه عليه وسلّم کي مڪي جا مشرڪ چوندا ها، تون ڀلو آن، امين آن، صادق آن، تو جهڙو سچو ڪونهي، تو جهڙو سهڻو ڪونهي، تون سچو، تون امين، تون صادق. الله جي ذات جو قسم آ، منهنجي سائين وٽ امانتون رکي ويندا ها. ڇو ڪاوڙيا؟ ڇا جي ڪري دشمن ٿيو؟ آقا صلّي اللّٰه عليه وسلّم صفا جبل جي چوٽي تي چڙهي ڪري اعلان ڪيو، او مڪي جا ماڻهو اچو مڪي وارؤ، يا معشر القريش، او مڪي وارؤ، سائين ڄڻ مٿي مڪي جا ماڻهو هيٺ، الله الله، حضور فرمايو مڪي وارؤ، هي ٻڌايو ته سهي، هي نه منهنجا ايترا ڏينهن گذري ويا، زندگي جا 40 ڏينهن، انهن ڏينهن ۾ 40 سال گذري ويا، مان توهان جو حق کاڌو چئي نه، مان توهان سان ٺڳي ڪئي چئي سائين نه، مان توهان سان ظلم ڪيو چئي سائين نه. حضور فرمايو، ان 40 سالن ۾ مان توهان سان ظلم به نه ڪيو، حق به نه کاڌو، ٺڳي به نه ڪئي، ۽ توهان جي مٿان ظلم به نه ڪيو، ڪوڙ به نه ڳالهايو. هاڻي مان جو چوان، جبل جي هن پاسي کان فوج ٿي اچي، اوهان سان جنگ ڪندي، منهنجي ڳالهه تي يقين ڪندؤ يا نه؟ الله الله! سڀ چوندا سائين تون ٿو چوين، هن پاسي کان فوج ٿي اچي، پر چئو سامهون ٿي اچي، اسان ڏسون، اسان کي فوج نظر نه اچي، اسان چونداسين، اسان جون اکيون ڪوڙيون آهن، محمد تنهنجي زبان سچي آ. صادق، امين، هر ڳالهه ۾ تون پاس آن، تو جهڙو سهڻو ڪونهي، تو جهڙو اخلاق ۾ اول نمبر ڪو مڪي ۾ نظر نٿو اچي، تون سچو، تون امين، تون صادق. ماڻهو چوندا آهن ديوبندي جمعيت وارا جهيڙي وارا، الا اسان سان امن پسند. جهيڙو ڇو ٿيو؟ اڳ ۾ قرآن نه هو، نبي سائين نبوت جو اعلان نه ڪيو ته جهيڙو نه هو. جڏهن قرآن لهي آيو، مڪي جا مشرڪ قرآن جا دشمن، نبي جا دشمن، پوء وري چئون تون پنهنجي طرفان ٿو ڳالهائين. نبي سائين فرمايو مان ڏي وحي ٿي اچي ته پوء جبريل جا دشمن، ملائڪ جا دشمن. حضور چيو مڪي وارو مان محمد ڪريم جو پروگرام آ، جنهن جو ڄمڻ ڀلو، ڄاوا ته سرمو پاتل، سين نڪتل، ناڙو وڍيل، طوئر ٿيل، خوشبودار. پاڻ فرما انا ولدت مطهرا معطرا مغسولا مڪحولا. مان ڄايم غسل به ٿيل هو، مان ڄايم سرمو به پاتل هو، مان ڄايم ته پاڪ ٿي ڪري ڄايم. حضور جي بچپن به ڀلي، ذري جو داغ نه. مڪي وارا به چوندا تون سچو آن، تون امين آن، تون صادق آن. حضور فرمايو، جڏهن هيڏو سچو به چئو ٿا، زندگي تي ڪو وار برابر به نڪتو ناهي. الله الله، منهنجي محمد صدقو وڃان صلي الله علي محمد صلي الله عليه وسلم فرمايو منهنجو پروگرام آ. سائين ڪهڙو؟ فرمايو ته قولوا لا اله الا الله تفلحون. ڏاڍا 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 محبت سان چئو لا ناهي ڪوئي معبود، لا ناهي ڪوئي حاجت روا، لا ناهي ڪوئي مشڪل ڪشا، لا لا ڪٽي ٿي لا تلوار. نبي سائين لا واري تلوار مڪي پاڪ ۾ آندي، جيڪي مڪي ۾ ڪعبي جي اندر وڏا بتن جا بنڊ اندر هيا، سائين جن ان لا جي تلوار سان بنڊ جون پاڙون پٽي اڇلي ٻاهر ڦٽي ڪري ڇڏيون. ڪاوڙيا ڪافر، الله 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 الله، تون نبي دشمن ٿي، تنهنجي ڪري توحيد وارا ٿيندؤ ته جنت ملندؤ. الله جو ديدار، الله جو ديدار کپي، نٿا ڳالهايو، جنت کپي، خدا جو قسم آهي قرآن مٿي تي آ، مشرڪ کي جنت نه ملندي. قرآن جو فيصلو، انه من يشرڪ بالله فقد حرم الله عليه الجنه. جنت ۾ وڃڻ چاهيو ٿا ته الله ٻه ڪم ٻڌايا آهن، ٻه ڪم ڪيو توهان کي جنت ڏيندس ۽ پنهنجو ديدار به ڪرائيندس. ٻڌايانو؟ لاڙڪاڻي کان ڳالهه نه آندي ته اوهان جي ڳوٺ مان قرآن کنيو اٿم، ان ۾ لکيل سيپارو پندرهون، سيپارو پندرهون، قرآن ٿو فرمائي، توجه ڪر ته مان الله جو قرآن پڙهان. سبحان الله چئو. سيپارو سورهون، سورت ڪهف جون آخري آيتون. قرآن ٿو فرمائي. فرمائي ته ان الذين آمنوا وعملوا الصالحات ڪانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حولا قل لو كان البحر مدادا لڪلمات ربي لنفد البحر قبل ان تنفد ڪلمات ربي ولو جئنا بمثله مددا قل قل انما انا بشر مثلكم يوحى الي انما الهكم اله واحد فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادت ربه احدا. جيڪو ڏاڏا سبحان الله چوندو مون سان گڏ مديني هلو. ايمان به ڪامل، اعمال صالح به ڪامل، ايمان به مڪمل. جنهن ماڻهوء جا ايمان به مڪمل، اعمال صالح به مڪمل، قيامت جي ڏيهاڙي منهنجا مهمان هوندا، ان جو ميزبان مان الله پاڻ ٿيندس. هميشه جنت ۾ کپيو جنت، پوء ٻه ڪم ڪيو، الله ٿو چئي جنت به ڏيندومانء، پنهنجو ديدار به ڪرائيندومانء. فمن ڪان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا. سبحان الله، هي رستو ٻڌائي ڇڏي. هتي دنيا جي اندر ڪا نوڪري ٿي ملئي ته اهي چوندا هي ڪوائف پورا ڪر ته نوڪري ڏئي. الله ٿو چئي ٻه ڪوائف اٿئي، ٻه ٿو ٻڌايانء وڏا اهم. سائين ڪهڙا؟ فرمائي جنت ۾ ايندين، ڏيندومانء، ديدار به ڪرائيندومانء. فليعمل عملا صالحا، هڪ اهو عمل اٿئي عمل صالح ڪري آ، نماز به عمل صالح، روزو فرض، زڪوات فرض، رستي جي حفاظت ڪرڻ، اوڙي پاڙي سان ڀلو هلڻ، ۽ وڏن جي عزت ڪرڻ، ننڍن تي شفقت ڪرڻ، غريبن مسڪينن جي مدد ڪرڻ، اهو به عمل صالح آ. اهي عمل صالح ڪر، عمل صالح، عمل صالح. فرمائي ٻئي نمبر ۾ مون سان ڪنهن کي شريڪ نه ڪجانء. حاجت روا الله، مشڪل ڪشا الله، موت حياتي جو مالڪ الله، عزت ذلت جو مالڪ الله، نفع نقصان جو مالڪ الله، الله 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 الله. فرمائي مون سان ڪنهن کي شريڪ نه ڪجانء، اچجانء جنت به ڏيندومانء، جنت ۾ پنهنجو ديدار به ڪرائيندومانء. اولاد جا حق ادا ڪيو، ابي اما جي عزت ڪريو، علماء جو قدر ڪيو. ڪندو قيامت جو ڏيهاڙو ٿيندو، الله ٿو فرمائي جنهن جي جنهن سان محبت هوندي اسان ان کي ان سان گڏ اٿارينداسين. اهو سودو ڀلو نه آهي جو قيامت جي ڏيهاڙي اٿون ته سائين حماد الله هاليجوي رحمت الله عليه سان اٿون، شهيد خالد محمود سان گڏ اٿون، پرچم نبوي جي سائي ۾. اڄ علماء سان گڏ هوندين، قيامت جي ڏيهاڙي الله عالمن سان گڏ اٿاري بيهاريندئي، پوء عالم جنت ۾ ته انهن جا عاشق، انهن جا پيري پيار ڪرڻ وارا اهي به جنت ۾. ٻچن کي قرآن پڙهايو، ان علائقي وارو خوش نصيب آهيو جو ان سائين نذير احمد صاحب جو مدرسو، تنهن جي ڪري ٻچن کي قرآن جو حافظ عالم بڻائي. مان دعا ٿو ڪيان حضرت سائين مولانا عبدالرشيد صاحب دامت برڪاتهم العاليه. وڌيڪ مناسب ناهي جو مان وقت وقت سان زندگي باقي ملاقات باقي وما توفيقي الا بالله.